شيطان كريمنا كرد الشهبان كنديه مني لوغلي رشون چنچو دردی گا تہی ڈیہ مقدم کدر چم ارسی گا جبین رو کان دلن تادر تگ تی گما آس گشے جنگل درچ کا مانے پھلگی مرتگاں بیاسریں درد سوکا محگوں استاراں گمی گیں پس سوائے روکا شہر و بازاراں تہی نام دپائیں بیلاں شال شہدہ گیا ببان گوادر باطیل و نگر دشت پلکاں پترا موت جہانی وڈا من کجا چھی منی لفظانی بساتی پتو تو چو رجنا منی اوستانا نشانی داتا چنچو بھی گوہریں لفظانا زبانی داتا شاعریاں ای منی لفظ نمرے نمنا چوتی ارواح امکتم کا چکرے نمنا ہر کجا گندن تہی دروشو میں سہرا گردی چوترا ڈیہ امکتم میتگو شہرا گردی روچی مہرنگ بھی روچی چو شلی وانکا جاں راج لاچارو گریبانی مدام پانکا جاں تو نمیرانے منی ڈیہ بہاراں گونے کشت بیت کیت ترا تو لکھو ہزاراں گونے آنیے سمیے تو محلبوئے دن جانے چومنا راج امک پسگے تو ارمانے زندگی داں کے جہان استیں تو نمیرانے زندگی داں کے جہان استیں تو نمیرانے